እግዚአብሔር አምላኽ አሰራርሓ ፍጹም ይነሩ እንታይ ዳ ሓጢአት አምጪዎ እንድሕሪና ምርጫና ንሕና አምጪና እዩ ደስ በሎም ብናይ ሰብ ፍጥረት ብናይ ሰብ ናብዚ መሬት ወይ ናብዚ ዓለም ምምፃእ ኣዝዮም ከም ተሓጎሱ ኢና ዘለኹም ኢሎም ቶም መላእኽቲ ምስ መስከሩሎም ነገር ግን ኣብ ዒንቶም ዝጋረዶም ደመና ከም ዝነበረ ኩሉ ከምኡ ከዓ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብደመና ብኽብሪ ብሓይልን ብስልጣንን ክመጽእ ሰላም ንዓኹም ይኹን ትግርኛ ቋንቋ እንትሰምዑ ኣብ ውሽጢ ዓዲ ዘለኹም ይኹን ኣብ ወጻኢ ሰብ ዘበለ ሁሉ ሰላምኩም ብዙሕ ይኹን ክብለኩም ይፈቱ ካብዚ ብምቕጻል ብሩኻት ኣሕዋተይ ኣብዚ እትሪእዎ ዘለኹም ቻናል ክትኸፍትዎ ክተዳምጽዎ እግዚአብሔር ክረድአኩም ብጸሎት ክንጀምር ኢና እሞ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር አብ እግዚአብሔር ወልድ እግዚአብሔር መንፈስ ቅዱስ በተሓደ ወድኻ ለመናካ ኣይትኽለአና ጎይታይ መዓረይ ህዝበይሲ ሰኣን ፍልጠት ጠፊኡ ትብሊኻ እሞ ጎይታይ መዓረይ ካብ ጥፋኣት ትምልስ ስኻ ኢኻ እሞ ዝተሰበረት ትጽግን ዝደኸመት ተበርትዕ ዝጠፍአት ትደሊ ዝሓመት ትፍውስ እስኻ በይንኻ ኢኻ እሞ ጎይታይ መዓረይ ሎማዓንቲ ቃሉ ልኢኹ ፈወሶም ተባሂል ከም ተጻሓፈ ባይ ባርያኻ ሓሊፍኻ ጎይታይ መዓረይ ህዝብኻ ክትፍውስ ዓይኑ ዝዓወረ ዓይኑ ክትገልጽ እዝኑ ዝጸመመ እዝኑ ክተብርህ ፈቃድኻ ይኹን ጎይታይ መዓረይ እዚ ክንልምነካ ከለኹ በቲ ኩሉ ዝኽእል ወድኻ ኢየሱስ ክርስቶስ ለመንኩካ ይትኽለአኒ ብኮልታፋ አንደበተይ ብድኹም ማንነተይ ሓሳብካ ክገልጽ ጎይታይ መዓረይ ባይ ሓሊፍካ ተዛረብ ብሽም ኢየሱስ አሜን እሞ ብሩኻት ኣሕዋትና ሎማዓንቲ እንዘራርቦ ብዛዕባ ምድሓን ይክኸውን ብሩኻት ኣሕዋተይ ምድሓን ማለት ሲ ሰብ ሓሚሙ ዝነበረ ሰብ እዩ ድሒን ካዶ ትብሎሞ እወ ድሒነ ይብለካ ማለት እዩ ስለዚ ብሩኻት ኣሕዋተይ ሎማዓንቲ ሲ ክንሕሉ ንኽእል መንገዲ እንታይ እዩ ንብል ኢና ሎማዓንት ክንርኢ ብሩኻት ኣሕዋተይ ኣዳሚ ሔዋኒ ሓጢአት ምስ ገበሩ ሰብ ሁሉ ሓጢኡ ክብሪ ኣምላኽ ስኢን ይብለና ቃል እግዚአብሔር ሰው ሁሉ እንተይሉ ሰው ሁሉ ኣብ ሓደ ቦታ ሓደ ዓቢ ስባይሲ ኣኸባ ይዛረቡ እዮም ተዛረባዮም ሞ ስሞም ይገልጸልኹም ኣባዓዊ ከይትመፁ ሎማዓንቲ ኢሎሞ ብድሕሪ ግን ኣዋጅ ተኣውጁ እቲ ኣዋጅ ልውይታ ኢሉ ሎማዓንቲ ስብሰባ ሓደ ሰብ ከይተርፍ ኢሉ ሓደ ሰብ ከይተርፍ ምስ በለ እዞም ስባይ خيدم مفتاح خبا كفيلو أبا عوين من تايبا كي تموت كلناكم ليرنا لمن تاي مسيخهم يلمو واي حواتي أنا دي اتلا أخم الأوج عواج لو معانتي حدث كي ترفيلو كافتم حدث الآن أيه مسيح لهم مالتي بروخات حواتي زيابير المسجن إذا حساب لهم ساقوا مخني أتا إنت داعي لهم سو خلو زرع الدمي استفالي هايمانتي هالو بزعل هايمانتي واقعكم مني أنا استفالي امنتي هالو استفالي شجري هالو استفالي وقتي هالو جن سو خلو حاتيو كبر أملاخ سينو إيشي سو خلو حاتي كبر أملاخ انت لا سينو تايدا يكون زلوه و بزرع الدم خلنا مسحتنا حدا نجرجن إخزيافير صريحو خلاء الدم خوينو كافت سماوي كبرو نفت الدم أو مرجم زلوه بوتا كورد جدني لو مالتي إيش كأخن دزي نعلم كيف كلا كلنا نري بروخات حواتي تفكر سب يمنا الباج ماكينات وتخيلها جزات وتخيل تخيلها تفعل عينة نجارات كتدق فوت تخيلها جن إيسوس كريستوس جن زرع الدم حاطي كبر عملاق مساعنا حمدي خنا حمد كتملسي خامس تبهله نتا سماويت ماننتنا كاين طفقن اشكا خندزي ناينا اهمون افكيرنا كاو سماي نافت توارد مدري كمص غديلو مالتي بروخات حواتي ابيتنا እግዚአብሔር ፍቅሪ ንስተረዶሰብ اشكا خندزي مالتي كافتا سب كافتا وردت باريو ريو يلبلت مريم نام مريم محصن كحدر بزي سبعي كولد اشكا خندزي غديلو مالتي مولات راح يكون ابز مدري مسحوريات
كجلجل بعل الازار كموت تنس كلهم كله بعل سدراك مساك أودناغو كاب تخمر حاو كوصم كله بعل دانيال كاغو غادن بسا كوصم كله قدم كام مريم ولاد النبره እንደገና كام مريم تولد سو خوينو ابز مدري مسبات مسمايل صمم كصمو مسلطمو كطمو ክርስቶስ ብሩኻት ሕዋተይ ሓጢያት ጥራሕ ዘይ ገበረንበር ابز مدري ሰብ ክሳቀዮ ልግባ ስቃይ ተሳቀዩ ማለት እዩ እሽካዕ መስቀል ግን ተዓግሱ ብሩኻት ሕዋተይ ለማዓንቲ أنا خالق زاركم اللي بروخات حواتي ناتي تاريخ أملاك انتفقيلو جزين تاريخنا هيوتي تاريخي كنقولكم يا بروخات حواتي السيو أبز كرنزيت أتوكل اللي جبرني أنا كي مسلوكم أبالنا تينا برني سبسباي فلت جزاي فلت ناتي تاريخ كرامبولا ناتي تاريخ كارتا ناتي تاريخ بقى خالي منا من تينيور مالتي بروخات حواتي جن تاريخي كلوت أزخ عالمنيو إزي حزلوا وجز له ክርስቶስ ይብሩኻት ሕዋተይ ክርስቶስ ዘለዎ ህይወት አለዎ ኢለና ቃል አምላክ ብሩኻት ሕዋተይ ስለዚ ለማዓንቲ ክርስቶስ አይገብረላኩም ይጽዋዕኩም አሎ ነዓ ናባይ ከተዓርፍ ይብለኩም አሎ ዮሐንስ ምዕራፍ 14 ልብኩም አይሸበር በእግዚአብሔር እመኑ በአይውን እመኑ አብ እንዳቦይ ብዙሕ መንበር አሎ እንተ ዘይህሉስ ስፍራ ከዳልወልኩም እኸይደለኹ أي ملخكمون نيرة خير سبرامس أدالخلكم أفتعنا زدالخوه نسخاتكمون أو منتي كتنورو تمليسك مسية نرايون كوسدكم يلوم الهوريات بروخات حواتي سلازي أتعرف تلسان خي أو كريستوس عرفت له أتعرف تلسان خا أو كريستوس عرفت له دومون ورا سلخا سقول بس سلخا يسوع كريستوسيو مدحان بكريستوسيو من قدن حقن هيوتن أنا بزي باي نابو حدقوا كمس زخيل يلري البروخات حواتي سلازي تامن قد حقي اني هاي مشيتن كريستوس نوعو انا كعرفكم يقولكم ولمو بروخات حواتي كريستوس امانو ابز مدرزيون سلام كترخو ام مصايخا نايزل عالم هيوت كترخو يخممو كريستوس يعدمكم ولا بروخات حواتي نوعي لكم ولا اي مشين بروخات حواتي اي مشين سوسي أبي كم تعل أي تفلتني خبروك حاوي أي تفلتني خبروك تحافتي أبزا ساعات زيا أبجزا خوين خي يسوع كريستوس كم زموت الكن تأمين خي نازل العالم هيوت كترك بيخي يسوع كريستوس كم زموت الكن تأمين خا نازل العالم هيوت كترك بيخمو أتم ترز خبركم نباينعو صاركم أنا كعرفكم يقول مناق زي بركال سلازي نزك علزي رأيوا بروخات حواتي مرمروا زي أمونيو أنبوه زم حواتي እግዚአብሔር ይመስገን ስለዚህ ብሩኻት ሕዋተይ ነዚህ ቃል ዚ እሞን ኩለኩም ይፈቱ እሞ ብሩኻት ሕዋተይ ከምቲ ዝብለኩም ዘለኹ खाሊ ውቀት खाሊ ብልሓት አይደልን እዩ ሕዋተይ ዘራ አዳሚና ኩላትና ኃጢአት ገርና አይና ክብረ አምላክ ሲና አይና ክንገብሮ ዝግበአና ሓንትን ግን ኢየሱስ ክርስቶስ ካብ ሰማይ ሰማያት ከም ዝወረደ ካብ ማርያም ከም ተወለደ ስለ ኃጢአትና ከም ተሰቀለ ከም ተንሰና ኣብ ሰማይ ከም ዛረገ እንደገና ብቅዱሳን መላእክት ተዓጅቡ ከም ዝመጽእ እንተኣሚንና እዚ ህይወት ደሙ ካብ ኃጢአትናን ካብ በደልናን ከንጽህና እሙን እዩ መንፈስኻ ቅጽሪ ይኮነና ማለት እዩ ብሩኻት ሕዋተይ ስለዚ ክርስቶስ ንልብኺ ጋብዝዮ ክርስቶስ ንልብኻ ጋውዞ ካኡ ዋላ እንተ ሞትኻ ህይወት ከም ትረክብ ርግጸኛ ክትኸውን ትኽእል ኢኻ ብሩኻት ሕዋተይ ሓራ ክትወፅሉ ትኽእል መንገዲ ብክርስቶስ እዩ ካብ ዘረኝነት ካብ ነገድ ካብ ቋንቋ ሓራ ከውፀካ ዝኽእል ክርስቶስ እዩ በአምሳለ ክርስቶስ ተፈጠረ ሰብሲ አምሓራይ ኦሮሞ ውራጌና አልኻ ጊዜኻ ይትቅተል በራያ ስላሴ ተፈጠረ ሰብ አኽብር ናኻ እግዚአብሔር ከኽብረካ እዩ ስለዚ ንስሓ የድልየካ ይሓወይ ንስሓ የድልየኪ ሓፍተይ አዳማዊ መርገም አለካ አዳማዊ መርገም አለኪ በራይ ሓሪድኻ አው ነፍስ ሒዝኻ ገለገይርኻ መንግስቲ አምላክ ክትወርስ አይትሕሰብ ክርስቶስ እዩ ደም ብለን ጠብጠበልኻ ስጉል ቆረሰልኻ ኃጢአትኻን ገበንኻን ልሽፍነልኻ ክርስቶስ እዩ ኃጢአትኻን ሰመንጋር ገዲፍኻ ንአምላኽ ነገር እሱ ይከንጽህካ ዝኽእል እሱ ሰላም ክበካ ዝኽእል እሞ ሰላምኩም ብዙሕ ይኹን ተባረኹ ዕድመ ጥዕና ይሃብኩም ክፉእ ይትርከቡ መሊስና እሽካው ንራኸብ በሰዓት ዚ ንዛዝመለና እሞ ክርስቶስ ይዕድመኩም ኣሎ ተባረኹ
أملاخ نعزابير أملاخ السرحة فتصومي نير انتي دا حد أتهم دحيلنا مرجعنا نحنا متيناي دس بلوم بناي سب فترة بناي سب نابز مريت وين ما نابز عالم ممزاء أزيون كم تحقوسوا هنا تزلقهم إلهم تم الأخت مسكر لهم نجرجن أبعينتهم زجاردهم دمنا كم زنبرة كله كم خا بويتها يسوع كريستوس بدمنا بخبري بحيلن بسلطانن كما تسي